እቺ ለይለቱል ቀድር እኮ ማለት ይላሉ ምንዳዋ 100 ዓመት እንደተሰጠው ሰው ሙሉን ዒባዳ እንዳደረገው ሰው ማለት ነው ይላሉ ምን ነው 83 ዓመት ከ4 ወር አለ ሲደመር ሰውየው ብሉግ እስኪደርስ ድረስ 15 ዓመት ሲደመሩበት 98 ዓመት ከ5 ወር ይሆናል ተቅሪበን ይላሉ 100 ዓመት የተሰጠው ሰው ሰርቶት መሄደውን ዒባዳ በዚች ሌሊት ዒባዳ ሲያረግ ያደረሰው ያገኛታል ይላሉ ትልቅ ጸጋ አላት እቺ ሌሊት እቺን ለማግኘት ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም 10 ቀን ረመዳን 10 ቀን ሲቀሩ በዚህ ሌሊት ስለምትገኝ ሙሉውን ሲሰግዱ ያድራሉ እቺን ሌሊት ለማግኘት ሱብሃንአላህ እቺ ሌሊት አላህ ሱብሃነሁ ወተዓላ ለአመቱ የሚሆነው ለአመት የሚፈጸመው ነገር የሚጽፍበት የሚደነግግበት ሌሊት ነው የሚወስንበት ነው ለዛ ነው ለይለቱል ቀድር የሚለው بفتح الدال ተቀርቷል ለይለቱል ቀድር الله سبحانه وتعالى የሚጽፍበት የሚወስንበት ለይለቱል ቀድር يعني ليلة تقدر فيها الامور لعام قابل ለወደፊት የሚሆነውን ለዛሬ አመት ድረስ ከዛሬ አመት ድረስ የሚሆነው ነገር አላህ የሚጽፍበት ሌሊት ነው وهي ليلة تقدر فيها الأشياء من الآجال والأرزاق والخير والشر الله سبحانه وتعالى كرزق بكل كلي زارامة دها نبر لزامة كهافتاميون يفتن كلي هابتامون نبر عايز هابتوك ودونجل كتوتال كصلاة عرقوتال كعبادة عرقوتالنا يكما ميوسن بث ليلتنا أنت بزي بميوسن بث ليلت لي يتني هالله صلاة لينا ويستنيتني هالله راساتشن طيق سلازي الله يعني يا رب يالا ليصافلن يقبل يا رب خير صافلن بزي ولاليت يا رب خير وسنلن من لبت ليتنو اجتهاد ما بزات اللبن فيها يفرق كل امر حكيم على بزش لليت الله كل النجر امي وسنبت امي فردبت لليتنو خير يصافلن زين صلاة لي مهون اللبن سجود وردن يا رب خير صافلن لجوتشن صالح أنزل فيه القرآن رمضان قرآن يتوردبت ورنو إلال دقمو ليلة القدر قرآن يتوردبت مشيت سلونج رمضان اسمه طرطر له إن أنزلناه في ليلة القدر بلال دقمو شهر رمضان الذي أنزل فيه القرآن بلال إيش ليلة رمضان السلامون طرطر له قن رمضان يتلينات نبيهون من دنا جنيات أقاد الرجل من قالوا ثم هي في العشر الأواخر بمجرش 10 كانت شنو the last 10 days يمجرشوا 10 كانتوچس يقول عليه الصلاة والسلام نبياتش من يلالو تحروا ليلة القدر في العشر الأواخر من رمضان ليلة القدر تتبابقت برمضان يمجرش 10 كانتوچ يلالو متفق عليه بخاري ومسلم يزغبوا الزغبانو إذن رمضان يتوسطنات مالتنا هون كيلاون አገኘነው رمضان ውስጥናት نعم كرمضان ውስጥ ደግሞ የትናት በመጨረሻው 10 ቀን ውስጥ ከዛም ነብይ የበለጠ አብራሩት ምን አሉ ثم في الوتر አሉ በጎደሎ ቀናዎች ውስጥ ነው عن أبي سعيد أن النبي صلى الله عليه وسلم قال خرج إليهم صبيحة 20 فخطبهم النبي صلى الله عليه وسلم رمضان በሆነ በ20ኛው ቀን ወጡና خطبة አደረጉ محاضرة درجوا من قالوا إني أريد ليلة القدر ثم أنسيتها أو نسيتها نيكو الله ليلة القدر أساي كانوا يتندونش زور رجن رصات ويم ترسين فالتمسوها في العشر الأواخر في الوتر المتفق عليه قالوا 10 الأواخر بمجرش 10 كانت فلقوات كذا وصدموا بقولوا لك أنا تتشال ጎደሎ ቀናቶች እነማን ናቸው 21 23 25 27 29 በእነዚህ ፈልጓት ከነዚህ ውስጥ አትዘልማሉ እቺ 1000 ወር ያህል አጅር የምታስገኘው ፈልጓት አሉ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መታገል አለብን እቺን 10 አዋኺር اجتهاد ማድረግ አለብን መስጂድ ኢዕቲካፍ ገብተን ተራዊህ ሳናቆም ተሐጁድ እየሰገድን ትግል ምናደርግባት ወር ነው علماء من يلالو إيش اللي تادي الله لمن نوبتك يالنجرنا له ولله حكمة بالغة في إخفائها عنا الله سبحانه وتعالى مدبكك لنيا يا الله أنت ببنا ومعصيو فلو تيقن أي ليلة هي يتنعم لليت مشيت اللونش بناكوكو لتراخت العزائم طوال رمضان ስሜታችን ሙሉ ረመዳን ይተኛና እቺን ሌሊት ብቻ ጠብቀን 27 ናት ከተባለ 27 ብቻ ተነስተን በመስገድ ላይ እንጥር ነበር አላህ Subhanahu Wa Ta'ala ሌላውንም ቀን በዒባዳ እንድንጠቀም ደበቃ ብቻ ክልሉን ነገረን 10ን ቀን ዛሬ ናት ነገ ናት ያለበት ትጋት እንድንሰራ ብዙ አጅር እንድናገኝ እሱ ዘንድ ስነ ጥሩም እንዳይመነዳን ዘንድ